سلام أنا لو ما عندش لينا بزلو مالت زي من قد إرترا تقرأ جمير الله نابولنا أب إنقال بسراويت إرترا تنبيروت سن حكيلا من العلوس عبو مقعزيا زبن مكاين قبرت سنين بوقعي أقلقلوت كبا جميران الله بمصال معالات برجين حمود زخونا كيروس إرترا تبهال هاجر يلان نابولنا أب عالم إرترا تبهال هاجر يلان هاجر انتاي مغانا زي فولتو إرترا ويان يمزلو هدق ملكا أب عالم إرترا تبهال هاجر يلان زياتو من كالوتو نزيز مسلسل فيديوهات بحرب مخان كنرينا سناي مكتتا انو جدك عبيتنا الشانل زي حدش لونكم ساعات لايك شير سبسكرايب نغوركم جمروغو نا فيديو شماركس تطالتي كمتو تخوننا اسكي بزا فيديو زي انجمر قدم خنتاي نيرنا مباسي دق حنتي ان انا دق حنت خرسي دق حنت ان انا دق حنت خرسي قدم خنتاي نيرنا مباسي عظيم برنا عطو حماسي زما يقرا سلام فقر يكون النحزور وقي خصاز مسي سلام من قد حباري لخنات قباري دق حنتنا إلى نحن ندللنا عقلتنا فقري سلام سني يتفتر لنا فقري تجري زرع من الشراي حسكاب ملء يرترى حساب قيح وحري سلامنا ندلي زل عالم نباري سلام زي هاللقوانا عبيد سلام فقر السني تحزنا تمسجن ورلن فقارنا وزعت لنا عم وصلتنا نحن فقرنا ندلي سني كلاتنا سلام من قد تحبروا رحمة تقبروا نسنساتكم وتمارامور السلام طبق سنيت فطاروا ودق حنتنا أخوما ارتنا يتصمدوا قداكم تريقوا بحارف كوناتات اندخد ايو نفتا تالتي يمرلا اي ازبهال اسي نفت اللوص الفيديو خسدوكم كاباهم تقاروا يوم دقربنا نحن تقاروا تفلتوا لهم تقاروا نحنا مارا يقربنا ميدين سدتكم كمودلهم تبوتاهم بتقاروينا هن تكوه ፖለቲካ ሀመ ይሄዳሉ ይርዳኩም አለው ዳ ያ ዋህደ ሰባት አለና አምሰብ የለናሎ ተጋሩ አንጺና ሰድል ከኖ ግብሮይና ያ አሌታዊ ካብ ሀገር ኮጸል ካጥራ አይደለዎ አሌታዊ ካብ ሀገር ኮጸ አለው ገና ተሐጪቡ ኮጸ ኸላለው እቲ ህብረተሰቡን ዋጋ ከይኸፍል ሕጁውን ተረፈ አሌታውን ተሃልዩ ካብ ኤርትራ ኮጸ ይደለዎ يا زغا من سير راون فولتاي بعلم نجيرهم مهمين كما يفوتش حبرات تسب مهانكم بعلم نجيرهم مهمين سلازي ندان غبرينا مالتي بتجارو انتو كوينا تاع عامسب تجارو سمعنا لا تديفكو نتخايكو يوم سنكيلو نفس نمكل غال هاجر تخاي نفطر بركينا حملوكم مركز كل زغوتنا بديناكم يا غرينا زلو انا فكر غتفكاش بس السبن عقب تجيريو توصيهم يخم سبلك سبن كلت افراليت بزلو تصوم دزبال فريسيو القي بزينا نساسمو the forever قاعد لك الله forever مس بركيدنا حمدو مس بيرترا مس دلايف مس بيرترا دريجي نكالا جيزي نابكينات كم زينا اتو عصرت عمتات سبيهم اليوم بركيدنا حمدو عواتنا مغانوكم أرديهم نايم أقاد أمو غينغا برقينا عمود حجي رأيت يوم تعذبت يوم نعسرت حمد الصبغلو تقارو حواتنا يميلهم حدا كادرة مسيو نسخلو نهيكدف تقارو حواتنا يكونن كعرضو اللهم أما تنزلو تقارو كتقفون لهم اندابلا زفكر زنبرن هاي شعبيا ودن أبعثت أول سعيدة منهم عرفوا من برقدنا حمد بزيكا تامس كالاي أبانان أوشت برقدنا حمدون أبهزب إرترا نقضي يبل سلاماوي دلل زي الشاقر قاشا وحد مسيو كفرصو زي كل بغوزنا مسرتكم عم ديركم مساهم ترحينا نعرب سلامنا فقرنا مساهميو أب حقوسنا مسانات حقوسو كنبك خلنا قانا بعتنا تحنبسونا نسخون ترحيهم زختامات تقارو عدنا بون تقتلون تعبيون نسخون برقدنا حمدون نسلام دليهم طريقهم زغونا نقر كريديت يبناكم عين فلتن كغرمك يغني لنا كمان يلاكم عين فلتن كم تقبوا سلازي تعملنا تقراي كيلكم كا تقراواي سلاز غوركم له اريكم يو شليمكم يو يغني لنا يلكم يو ميدياتاتكم نعلم نغسمع غيركم لنا يهم اتصقمنا دويلكم يهم اما قبرنا زي عللكم بسواتنا زي قللكم يلان هاجر انتاي مغانا زي فولتو إرتراويان يمزلو هدق ملكا عالم إرترا تبهال هاجر يلان
ሃገር ማለት እንታይ ማለት ምዃኑ ዘይፈልጡ ኤርትራውያን ከም በዓል ሳሚ ጥራይኹም ዘለኹም ስለዚህ ናይ ሃገር ምዃን ክልል ምዃን ክፍለ ሃገር ምዃን እዚ ይኮነን ትሕቶ እንታይ ዓይነት ደረጃ ናይ ህይወት ትነብር ኣለኻ ካታላን ትበሃል ሃገር እዚ ምሽ ትፈልጦ ኢኻ በዓል ባርሰሎና ካታላን ዝበሃሉ ሃገር ክንከውን ይብሉ ዋላ ባስክ ዝበሃሉ ለው ዋላ ዞም ኮርሲካ ዝበሃሉ ለው በዓል ፈረንሳይ ሃገር ክንከውን ይብሉ ግን ሃገር ከይኮኑ እውን ዝሰኣንዎ ነገር የለን ዋላ ኣብ ትግራይ እውን ኣብ መጽኢዳ ሂጅ ሕልኽላኽ ፈጢሩሎም እምበር ትግራይ ሃገር ከይኮነት ከላ ከም ክልል ትሪኦም ኣለኻ እዚኦም ክንደይ ተጋሩ ተማሂሮም ክንደይ ዩኒቨርሲቲ ዋላ ዩኒቨርሲቲ ንብል ኣለና ንኣብነት ኣብ ግዜ ናይ ክፍለ ሃገር ከላ ኤርትራ ናይ ባዕላ ዩኒቨርሲቲ ነይርዋ ኣብቲ ናይ ኣዲስ ኣበባ ዝበዝሐ ኮታ ትወሃብ ነይራ ኣብዚ ናይ መን ኢኻ ትብሎ እዚ ናይ ዊንጌት ዝበሃል ንኣብነት ብሕማቕ ክልዕሎ ኢሎ ኣይኮንኩን ግን ስብዓተ ፍሬም ኣብኡ ተማሂሩ እዚ ኣለም ሰገድ ተስፋይ ኣብኡ ተማሂሩ እዚ ገረ መስቀል ገለ ትብሎ እዚኦም ኩሎም ኣብ ሻዕብያ ሓለፍቲ ዘለዉ ኣብቲ ዝበለፀ ጀነራል ዊንጌት ዝበሃል ቤት ትምህርቲ ተማሂሮም ሕጂ ኣብ ኤርትራ ናይ ግሊ ቤት ትምህርቲ የሎ እቲ ናይ ሓፋሽ ዘሎ ሳክት ትሰዋ ወዲ ሰዋዩ ዩኒቨርሲቲ የላ ስለዚ እንታይ ዳሞዳ እንታይ ሒዝካ ዳ ሃገር ክትከውን ኣብ ጥራሕ ጎልጎል ኣብ ዜሮ ነገር ሒዝካ ሃገር ኣይከወኒ ሃገር ኣይትብላዕ ኣይትስተ ኣይትንፀፋ ኣይትኽደና ክትነብረላ ትኽእል ተኸንካ ክትከብረላ ትኽእል ተኸንካ ንሳ ጥራሕ ሃገር ትበሃል ተዘለ ሃራዘሎ ወላ ሓንቲ ውዕል የብልኩምኒ ሸይጥዋን ተኸደውን ምንም ክትብል ኣይትኽእልና ንኣብነት ሚኒስትሪ ፋይናንስ የብላን ክሻይ ዘሎ እቲ ብምሉእ ናይ ገንዘብ ናይ ኤርትራ ክሻ ኣብ ቻይና ዘሎ baxታዊ ናይ ባንክ ሕሳቡ ኣስጊርዎ እንተኾይዱ ጽባሕ ንጎ ጥራሕ ሄዳ ክጸንሓካ እትያ ባንካ ሃገር ኣላትን ትብል ዜሮ ገንዘብ ሒዝካ ትኸውን ሃገር የለ ባይቶ ዘይብላ ሃገር ኣብ ዓለም የላን ብጀካዛ ሃገር የትብላ ዘለኻ ብሓሶት ስለዚ እትያ ክንጅምር ከለና ዝተዛረብናያ ነገር ኢለ ክውዳእልካ ኣብ ዓለም ኤርትራ ትበሃል ሃገር የላን ሃገር እንታይ ምዃና ዘይፈልጡ ኤርትራውያን እዮም ዘለዉ ክደግመልካ ኣብ ዓለም ኤርትራ ትበሃል ሃገር የላን ሃገር ማለት እንታይ ማለት ምዃኑ ዘይፈልጡ ኤርትራውያን ከም መንገዲ ዓድግራት ዶሃን ኢሮፕ ዳግም አገልግሎት መሃብ ጀሚሩ ካብ ዓድግራት ብሶብያ ኣቢሉ እንጋል ሓሊፉ ናብ ዶሃን ዝወስድ ጽርግያ ካብ 2013 ቆጻጽራ ገዛት ሒዙ ተዓጽዩ ምጽንሑ ይፍለጥ ንተወሳኺ ዓወት ገብረ እግዚአብሔር ኣብ እንጋል በሰራዊት ኤርትራ ተነቢሩ ጸንሐ ኬላ መልዓሉስ ዒቡ መጓዓዝያ ህዝብን መካይን ገበርቲ ሰናይን በወግዒ አገልግሎት ክህባ ጀሚረን ኣለዋ እቲ ኣብ አንጋል ዝነበረ ኬላ ከይተላዕለን ከሎ ነበርቲ እቲ ከባቢ ንልዑል ጸገም ተሳጢሖም ከም ዝጸንሑ ዋና መሓዳሪ ወረዳ ኢሮብ መምህር ኢያሱ ምስጋና ይገልጽ ዓድግራት ሰብያ ብእንጋል ናብ ኢሮብ ዶሃን ዝወስድ ነበረ መንገዲ ብናይ መንግስቲ ኤርትራ ትከላ ተገይሩ ተዓጽዩ ስለ ዝነበረ ሕዚ ትከላ ልዒሎም ኣሎ ትከላ ልዒሎም ናይ ትራንስፖርት አገልግሎት ክወሃብ ተጀሚሩሉ ማለት እዩ ህዝቢ ይመላለስ ኣሎ ዘይ መንግስታዊ ትካላት ይወርዱ ይምለሱ ህዝቢ ግልጋሎት መሃብ ተጀሚሩሉ ማለት እዩ ስለዚ ሕዚ ንሕና ሓደ ዓብይ ምዕባለ ለውጢ ንብሎት ህዝቢ ኣብ ዕርዩ ጸገም ስለ ዝነበረ ማለት እዩ ምክንያቱ እቲ መንገዲ ካብ ዓድግራት እንደውሃን ሓደ ሰዓት መንገዲ እዩ ካብሱ ከላ ብምዕጻው መካይን ብላዕሊ ዞይረን ይኸዳ ካው خدا خلوا هبر بعد كشاب حموش ساعات وسط منقدون يتسرحل وترانسبورت واقعون كشاب بحدا زور كشاب شو عتم يتخفيلهم يخدو كمسو ناي نداد نهاري عبي سقم حرتو ناي البريتوريا تو دمص ناي طيت مترافو حد عبي ነገር ኮይኑ ኣብ ግልጋሎት ኣብ عبي سقم ዝነበሩ ህዝቢ ማለት እዩ ስለዚ ሕዝቱ መገዲ ምክፋቱ ኣብ ሓጽር እዋን ስሉጥ ግልጋሎት ተረኺቡ ስለ ዘሎ ሓደ عبي ምዕባለ ለውጢ ኢና ንብሎ ብኡ ሰላም ኮይኑ ቅጽልና ኢና ደል ማለት እዩ እቲ ኣብ እንጋል ዝነበረ ኬላ ከይተላዕለን ሃለውን ካብ ዓዲግራት ናብ ዶሃን ኢሮብ ዝወስድ መስመር መብራህቲ ከቋረጽን ከሎ ዓበይቲ ዓዲ ምስ ሰራዊት ኤርትራ በመዝረራብ ሰብ ሞያ ከይዶም ስራሕቲ ጽገና ይውግኑ መንባሮም እቲ ዋና መሓዳሪ ይገልጽ ኣብ ዘኸፍ ነርና ሰናብ ዝሓሸ ይመጽ ስለ ዘለና ዙይ ንሕና ተወሰነ ግዜ ሰዓታት መዓልታት ትኾነውን ይጠቕመና ማለት ካው ኻ ናብ ሰላም ንኸይድና ኢና እውን ተስፋ ንገብር ካው ግን ኩነታት ዝውስኖ ክልቲ ብላዕሊ ዘሎ መንግስቲ ዝውስኖ ኣብ ታሕቲ ዝኒሆ ትርኢ ከለኻ ሰላም እዩ ማለት እዩ ሕዚ ዝኒሆ ካባሁ ጽቡቕ እዩ ንሕና እውን ብኡ ተጠናኺሩ ክቕጽል ዳምና ብስሩዕ ግዝያዊ መንግስቲ እውን ምስ ፌደራል መንግስቲ እውን ኮይኑ ኩነታት ናብ ዕላው ዝኾነ
ካብ ህዝብና ህዝብ ተቢሉስ መንግስት እውን ግልጋሎት ዝረክበሉ ኣብ ሓደ ንመፀሉ ዕድል ንኽፈጠር ንኽሕግዝ ክገብር ኢና ንላቦ ማለት እዩ እዚ ከምዚ ኢሉ ከሎ ብወገን ደቡብ ኤርትራን ዞባ ማእከል ትግራይን ቀንዲ መሳገሪ ኣብ ዝኾነ ሩባ መረብ ካብ ኤርትራን ትግራይን ዝመፁ ህዝቢ ኣብ ዝተረኸብሉ ሰንበት 8 ሰነ 2017 ኣቆፃፅራ ግእዝ ከም ዝተኸፍተ ተፈሊጡሎ ቢቢሲ ዘዘራረቦም ኣይተ ግዛው ዝተባህሉ ነባሪታ ከተማ እቲ ዝነበረ ኩነታት ከም ዝስዕብ ይገልጽዎ بتعم أنا تعرف زين تعم تبونيرم إن ده تبغى خير إن ده بدل إن ده بخير وعاطي خاطري